les micros. Donc, pour le formalisme mathématique de la mécanique quantique, un système quantique est décrit par une représente donc le module de la ampoule. دابا هنا غندويو على الكيت دونك دي فونكسيون دوند غندويو دابا على الكيت et on définit aussi le bras ديالها هي الكونجوغي ديال الكيت هذه بغا دونك الكونجوغي ديال اسمي البغا هي الكونجوغي ديال الكيت اكتيفيو الديزاين سي بون دونك عندنا باغ اكزومبل الا كانت عندك واحد الكيت si par exemple égale à A U1 plus B et 2 هذه الكيت ديالها البغا ديالها هي الكونجوغي ديالها égale à U1 fois A étoile c'est bon كانت هذه كيت ولات بغا plus B étoile parfois كيكون A et B ce sont des complexes fois U2 c'est bon et aussi on définit le produit scalaire par exemple عندك واحد الكيت psi 1 والكيت psi 2 هذا كيتسمى le produit scalaire psi 1 projeté psi 2 c'est bon بالنسبه لي زوبيراتور l'opérateur دويتو على واحد l'opérateur A qui agit sur l'état psi كيعطيكم واحد psi prime نوفو واحد psi prime جديده دونك A qui agit sur psi c'est bon et aussi شنو عندكم هنايا هادو غير quelques rappels par exemple il y a l'opérateur A fois B deux opérateurs la matrice A fois la matrice de B agit sur psi par exemple il قلت لك B agit sur كتبدا بهذا بالترتيب دونك كاين عندك هذا et هذا دونك B agit sur psi par exemple B agit sur psi شنو يعطيك par exemple psi prime خلي A هنايا يعطيك par exemple psi prime c'est bon عاوتاني الا كانت A كي اجي على psi prime يقدر يعطيك واحد نوفو كات psi seconde c'est bon يعني مختلف على psi prime différent غندويو على الكوميتاتور AB هذا كيتقرا كوميتاتور AB دونك هادو غير لي نوت اللي هما امبورطون ايغال AB البرودوي ديال لي دو ماتريس AB موان BA سي بون جو في اكسبتي كيلكان سي بون هذا ايغال ا 0 دونك هذا الا كان ديفيرون دو 0 c'est-à-dire que AB le produit AB différent de BA هذا الا كان ديفيرون دو 0 كنقول بلي A et B ne commutent pas. Si A, B égale à 0, le commutateur AB égale à 0, donc AB, le produit AB égale à le produit BA. Donc A et B commutent. C'est bon. هادو quelques propriétés على l'opérateur donc إلا غيرت لهم الترتيب ديالهم الكلاسمون ديالهم غتجيني موان BA. C'est bon. Et A, l'opérateur, la somme des deux opérateurs B plus B, B plus C, avec A, B et AC. بالنسبة les bases orthonormées, شفتوا les bases discrètes, c'est bon. اللي كيهمني أنا بالنسبة للديسكري باغ اكزومبل كيعطوك في ليكزامان واحد الباز باز U1, U2, U3 وتيقول لك واحد لا ماتريس راه ديفيني في هاد لا باز. هاد لا باز إلا كان orthonormé بيان سور اشنو كتكون عندك كتجيك هذا كتسمى البرودوي سكالير كما قلت لك U égal à delta IG. إلا كانت I égal à G باغ اكزومبل فاش كتكون كدير الكالكول ديالك وكتجيك U1 هذا راه ايغال 1 سي بون لحقاش I égal à G ولا كانت I ديفيرون دو G الا كنتي كتجيك في الكالكول ديالك باغ اكزومبل U1 U2 راه هذا ايغال ا 0 سي بون هادشي غنحتاجو في لي كالكول ديالنا كاينه واحد لا غولاسيون اخرى كتسمى لا غولاسيون دو فيرميتور كتقول لك لا سوماسيون سور I U1 ايغال لا ماتريس ايدونتيتي سي بون هاد U1 كيتقرا UI كيتقرا البروجيكتور باغ اكزومبل في هاد لا باز اللي عندي هنايا الشباب الله يرضي عليكم U2 U3 هاد لا باز ديسكري لا غولاسيون دو فيرميتور كيفاش كتكتب لنا البروجيكتور U1 بلس U2 ماشي برودوي سكالير البرودوي سكالير كيجيني هكذا UI UG il faut faire attention plus U3 دونك هذا كيساوي الماتريس ايدونتيتي هذا 3 دونك غيجينا 1 والاخرين les autres éléments راه نول سي بون بالنسبه للريبريزونطاسيون ديال الاخرى
بالنسبه للريبريزونطاسيون ديال الكات في واحد لا باز كيلكون الريبريزونطاسيون ديال الكات كيفاش كيكون الشباب ايغال شوفوا هنا الله يرضي عليكم ايغال لا سوماسيون سور لي كوفيسيون سي اي فوا لي فيكتور دو باز او اي وراه كتكون كتكتب على شكل هي ماشي ليني كولون باغ اكزومبل كتبت لك بسي في ليكزام عطيكم بسي ايغال باغ اكزومبل ا يو 1 بلس بي اي 2 راه هذه كتكتب في لا باز يو 1 يو 2 راه ماشي ليني كولون دون لا باز يو 1 يو 2 كتكتب على شكل ا اي بي سي البغا ديالها هي الكونجوغو ديالها كتكتب على شكل لين يا شباب ماشي كولون دونك هي ا اي بي هادشي هما اللي كنحطو حنا بزاف في لي زيكزيرسيس سي بون البروجيكسيون ما عندكمش هنا فين تركزوا معايا الشباب مزيان الله يرضي عليكم لي زيليمون دو ماتريس دابا غندويو على لي فالور بروبر لي فيكتور بروبر دابا باش نقول واحد الفيكتور في ان تبع الشباب الله يرضي عليكم فيكتور في ان راها فيكتور بروبر ديال واحد لوبيراتور لا ماتريس ديالو هي ا باغ اكزومبل ا ولا اش ولا اون جينيرال ا اجي سور في ان كتعطيني واحد لا فالور باغ اكزومبل ا ان فوا في ان هاد في ان ما تبدلات لياش ما غاديش باغ اكزومبل نقول لك ا سور يو 1 ايغال باغ اكزومبل 2 يو 2 نو هذه ماشي فيكتور بروبر لان تبدلات كانت هنا يو 1 وهنا جاتني يو 2 نو خص تكون يو 1 باش نقول باللي يو 1 راها فيكتور بروبر دو ا افيك لا فالور بروبر 2 سي بون هذا الشيء اللي عندكم هنا في لا ديفينيسيون هذا هو لا ديفينيسيون شباب في ان est un vecteur propre de a si et seulement si a agit sur في n égale واحد لا فالور بروبر ديال لا ماتريس ا في ان هذه كتسمى فيكتور بروبر دو ا دابا هاد لي فيكتور بروبر الشباب ناكسبتي شي وحدين عافاكم اللي عنده كامتازيا في البي سي اونجستري لنا اللايف باش حتى اللي ما حضروش دابا معنا اليوم يستافدوا دونك سي بون شباب هاد لابارتي هادي ما فيها حتى شي مشكل دونك غندوزو على بالنسبه لي فيكتور بالنسبه لهاد لي فالور بروبر كاين ديجينيريسونس غندويو على الديجينيريسونس سي بون دابا هاد لا فالور بروبر اللي لقينا باغ اكزومبل قلنا باللي ا اجي سور في ان ايغال واحد لا فالور بروبر ا ان في ان ما تبدلاتش في ان في ان سي بون هاد لا فالور بروبر كاينه فالور بروبر نون ديجينيري بما معنى نون ديجينيري كو هاد الفيكتور بروبر اللي عندي هنايا لو فيكتور بروبر في ان اي اونيك بحالاش باغ اكزومبل غنقول لك ا اجي سور في 1 سي بون الفيكتور بروبر في 1 ايغال لا فالور بروبر باغ اكزومبل نقول لا فالور بروبر الفا واحد الفا كيلكونك في 1 سي بون تكون في 1 اونيك كنقول باللي لا فالور بروبر نون ديجينيري نعطي اكزومبل اخر ا كي اجي على واحد الفيكتور اخرى في 2 ديفيرون دو في 1 لقيت نفس لا فالور بروبر لقيت في 2 في هذه الحاله راه بالنسبه لا فالور بروبر الفا تبع معايا الشباب عندها دو فيكتور بروبر كنقول باللي الفا هنا عندها في 1 ولقيت في 2 يعني هاد لا كونديسيون كو في ان اي اونيك ني با فيريفيي اشنو كنقول دونك باللي هاد الفا اي دو فوا ديجينيري دونك باش تكون لا فالور بروبر ا ان اي non dégénéré si ou seulement si que A agit sur phi n égale à AN phi n et phi n est unique. C'est bon. Pour les valeurs propres dégénérées, s'il y a de dégénérescence, par exemple, le cas A, l'opérateur A ou la H, par exemple, H sur phi 1 égale à O0, par exemple, fois phi 1. Et H sur phi 2 égale à E0 fois phi 2. C'est bon. H sur phi 3 égale à E0 sur phi 3. Donc, les trois exemples, H sur phi 1, phi 1, phi 1, phi 1, donc E0 valeur propre, avec le vecteur propre phi 1. H sur phi 2 égale à E0 phi 2. Donc, on peut E0, bien sûr, valeur propre de H avec le vecteur propre phi 2. H agit sur phi 3 E0, donc E0 شنو عندها 3 vecteurs propres et phi 2 et phi 3 donc la valeur propre à E0 est 3 fois dégénérée 3 fois dégénérée c'est bon شباب هادشي بالنسبه للديجينيريسونس وهاد الديجينيريسونس اون جينيرال كنسميوه جي ان
par exemple Gn. يعني degré de dégénérescence. C'est bon. Pour déterminer les valeurs propres et les vecteurs propres. Pour déterminer les valeurs propres et les vecteurs propres, قلنا بلي A agit sur les phi n égale les valeurs propres lambda n sur phi n. Comment je vais déterminer les valeurs propres? Acceptez الشباب شي وحدين نكملوا l'explication. سي بون شباب، عافاكم. كنقول لكم دائما التحقوا باللايف في الوقت ديالو باش ما نبقاوش مركزين غير مع هادو اللي كيطلعوا وينزلوا. دونك ما غنبقاش نقدر نتبع معاهم في قبضهم. دونك قلنا لكم بلي ا سور في ان ايكال لامدا ان سور في ان. انت في ليكزامان تيعطيك اشنو كيعطيك في ليكزام؟ تيعطيك لا ماتريس كي ريبريزونطون لوبيراتور ا وتيقول لك اعطيني لي فالور بروبر. سي بون. Donc, comment je vais faire? Donc, je vais résoudre l'équation caractéristique. C'est l'équation caractéristique. On a déterminant de la matrice A, déterminant de la matrice A, moins lambda fois la matrice identité égale à 0. C'est bon? L'exemple suivant. C'est l'examen de 2017. Dans la base discrète, bien sûr, discrète, la base discrète, U1, U2, U3, on a les vecteurs de base. Attaque la matrice représentant H. H bar oméga moins 1, 0, 1 avec oméga égale une constante. قبل ما نعملش ليكواسيون كاركتيرستيك، كنشوف هاد لا ماتريس اشنو فيها. قبل ما نعمل ليكواسيون كاركتيرستيك، تبع الشباب الله يرضي عليك. قبل ما نعمل ليكواسيون كاركتيرستيك اشنو كنشوف؟ هاد لا ماتريس كيفاش عامله؟ قريتو في الالجبر، لا ماتريس اي دياغونال، لا ماتريس اي دياغونال. اللي عنده شي مشكل ما كيعرفش كيفاش هي ماتريس دياغونال، اكتيفي الميكرو وقول لي انا قبل ما ندوز هاد لابارتي هادي. جو بونس راكم في الدوزيام اني اللي ما عرفهاش غيمشي يلعب. دونك ها لا ماتريس اللي عندي، ها شوف معايا شباب، اش ايغال اش بار فوا اوميغا فوا موان 1 0 0 0 0 0 0 0 1. هاد لا ماتريس elle est définie dans la base U1 U2 U3. c'est bon. ها هما لي زيليمون ها لي زيليمون دياغون، كاينه موان 1 كاينه 0 كاينه 1. هذا هو الدياغونال الشباب، هذا اللي هنايا هذا. دونك هادو هما اللي كندور عليهم. سي بون افيك خصك تضرب في اش بار اوميغا. لي فالور بروبر ديال واحد لا ماتريس دياغونال، خذ لا ريغل الشباب. لي فالور بروبر ديال واحد لا ماتريس كتكون دياغونال هما هاد لي زيليمون دياغونو. دونك غنقول بلي الميزور دو اش، اشنو هو الميزور في لي بوستول؟ الميزور هو ديتيرميني لي بروبريتي ولا ديتيرميني لي فالور بروبر ولا اون فالور بروبر ديال هاد لا ماتريس اش. اشنو هما لي فالور بروبر؟ هما les éléments diagonaux h bar oméga fois moins 1 هي moins h bar oméga. la valeur propre الثانيه h bar oméga fois l'élément 0 اللي هي 0. الاخرى h bar oméga fois 1 اللي هي h bar oméga. donc 3 valeurs propres. هذه غير بالملاحظه الشباب، الا كانت ماتريس دياغونال les valeurs propres ce sont les éléments diagonaux et les vecteurs propres هما les vecteurs de base اللي هما U1 U2 U3. donc pour la valeur propre الشباب اللي هنايا، شوف هذا la valeur propre، ها ليليمون دياغونال هو هذا الاول موان 0 h bar oméga. اشنو الفيكتور بروبر ديالو؟ U1. ثاني الفيكتور بروبر ديال U2. ثالث هو U3. انا جيت لهنايا وعملت لكم الكالكول، درت بحال ما عارف باش نعمل الكالكول. غنحل ليكواسيون كاركتيرستيك، واخا الا كانت دياغونال وعملتي هذا الكالكول ديالك راك شي شويه كتضيع الوقت. جو في اكسبت كيلكان. دونك اشنو غنعمل؟ عملتها لا ماتريس ديالي، ها هي لا ماتريس اش موان لامدا فوا لا ماتريس ايدونتيتي. دونك ماتريس عندك الماتريس اش راه 3 3. دونك غتكون لك لا ماتريس ايدونتيتي 1 1 غتجيك 1 1. سي بون بيان سور غضربها في لامدا. ها هي هادي غنجي نحطها، ها هي الديتيرمينون. كنظن ما كانش اللي غيكون عنده شي مشكل في هذا الشيء هذا. ها الديتيرمينون شنو كتعمل؟ كتعمل هنايا بلس، كتعمل هنايا موان، كتعمل هنايا بلس، كتهز هذا الاول سويفون بلس وشنو كتعمل؟ ها هي الشباب، ها بلس، ها هي عندي هنايا بلس، سا سي موان، سا سي بلس. كناخذ هذا اللي معاها كنحطو هنايا بلس هذا وكنضرب على هذا كولون
وهذه اللي كتبقى لي هذه. علاش هنا عندي 0 0 موان 0 في هذاك الشيء الاخر بلس 0 ها انت موان 0 في هذيك الاخرى بلس 0 في الاخرى هناني الله. دونك عندي غير هذا لو تيرم هذا. دونك موان اشبه اوميغا موان لامدا فوا هذه 0 0 الاخرين راه مشاو. غتبقى لي هذه هي هذه فوا هذه موان هذه فوا هذه. دونك كيلك دي تريك اللي هما دي كالكول سامبل. هذه ليكواسيون هذه شنو هو الريزوليسيون؟ لامدا ايكال 0 او بيان لامدا ايكال موان اشبه اوميغا او بيان لامدا ايكال اشبه اوميغا. هما لي زيليمون دياغونال اللي لقينا قبيله. دونك اشنو كنقولوا؟ بلا ما نكملش الكالكول ديال لي فيكتور بروبر ديالهم حيت قلت لكم هما لي فيكتور ديال لي فيكتور بروبر لي فيكتور دو باز. سي بون تنشوفوا شي ماتريس اخرى ونلقاو لها الفيكتور بروبر ديالها. قلت لكم لي فيكتور بروبر ديال لا فالور بروبر موان اللي مع موان زا هي U1 هذه هي U2 هذه هي U3. سي كلير شباب؟ هذه كيسيون اوكي اون كونتيني. عندنا باغ اكزومبل هذه يمكن كانت في شي اكستري ديال شي اكزامان عطاك لي فالور بحال هكا لي زيرو. سي بون؟ Non, monsieur. Non, monsieur. Les gens qui ne comprennent pas l'arabe, quand même, on a des problèmes, on ne comprend rien. Ok. Pour l'exemple 2, ils nous donnent les éléments de matrice. Ils nous donnent que U1 à U1 égale à U2 à U3 égale à U3 à U2 égale à petit a. C'est bon? Comment je vais présenter ou représenter la matrice de l'opérateur A? Généralement, la matrice A, bien sûr, bien U1, U2, U3, et bien sûr, elle est définie dans la base U1, U2, U3. C'est bon? Donc, c'est ça sur U1, qui est U1, c'est ça sur U2, et c'est ça sur U3. U1, U2, et c'est ça sur U3. C'est clair? Les éléments de matrice, c'est ça. Pour l'élément 1, c'est ça sur U1 à U1. C'est ça sur U1, U1, bras à U1, quête. Pour l'élément 2, c'est ça sur U1. Vous voyez, c'est ça sur U1 à U2. Pour troisième élément, c'est ça sur U1, bien sûr. Je suis dans la ligne de U1, bras, U1 à U3. C'est bon. Pour la ligne 2, suivant bien sûr, bras U2. C'est ça sur U2, c'est ça c'est A, et c'est ça bien sûr suivant la colonne U1. Les éléments de matrice. Suivant, donc je suis dans la ligne U2, donc U2 à bien sûr U1, colonne U2, etc. C'est bon? Pour remplir, donc U1 à U1, c'est ça sur U1, c'est ça sur U1. A, U1, bien sûr, le premier élément diagonal égal à A. C'est bon. U2 à U3, ligne U2, colonne U3, ligne U2, colonne U3. C'est ça. Vous voyez? C'est ça, c'est A. U3, ligne U3, colonne U2. Ligne U3, colonne U2. Et c'est ça, c'est A. Pour les autres éléments sont nuls. هنايا فاش كيعطيكم لي ريبريزونطاسيون بحال ما هكا سو فورم ديال لي زيليمون دو ماتريس بحال ما هكذا كيعطيهم لكم هكذا كيفاش كتعمروهم الشباب. Pour les valeurs propres de la matrice, déterminant de A moins lambda fois 1, là il y a déterminant A moins lambda fois 1 égale à 0. وهنا لا ميم شوز عندي 0 0 هنا غيجيني سامبل لو كالك. دونك غنحط هنايا عاوتاني بلس هنا نحط موان هنايا بلس. Donc, A moins lambda fois déterminant, on va les valeurs propres. Il y a A plus au carré plus au moins A. Vous voyez, je vais la valeur propre moins A, il y a valeur propre simple, plus A, il y a deux fois, plus A et plus A. C'est bon? Donc, on a la valeur propre double. Donc, il y a deux fois dégénéré. Pour la valeur A, moins A, une seule fois.
C'est bon. Comment je vais déterminer les vecteurs propres? Déjà, les vecteurs propres, par exemple, pour la valeur propre lambda 1, pour la valeur propre lambda 1 égale à moins A. Propriété fondamentale. Moins A est une valeur propre de A. Avec la valeur propre, par exemple, phi 1. La règle, elle est simple. Donc, A agit sur phi 1 égale la valeur propre. La valeur propre, c'est lambda 1 égale à moins A sur phi 1. Phi 1, bien sûr, phi 1. Donc, la matrice A, elle est dans la base U1, U2 et 3. Donc je vais accepter quelqu'un. C'est bon. Donc, phi 1 est aussi défini dans la base U1, U2, U3, c'est-à-dire dans la base U1, U2, U3, comme toujours le quête, alpha, bêta et gamma. C'est bon, dans la base U1, U2, U3. Donc, A phi 1 égale à la valeur propre moins A phi 1. C'est ça, c'est votre matrice. C'est ça, c'est votre matrice A. Et c'est ça, c'est le quête avec la valeur propre moins A. Et c'est ça, c'est le vecteur propre phi 1. Donc, je vais essayer de déterminer, bien sûr, les coefficients alpha et bêta et gamma. Donc, il a mis tout le produit. Il y a A fois alpha, 0 fois bêta, 0 fois gamma. Donc, A fois alpha égale moins A fois alpha. C'est bon? Aussi, 0 fois alpha, 0 fois bêta, A fois gamma. Donc, A fois gamma égale à moins A fois bêta. Le produit matriciel. 0 fois alpha, A fois bêta, 0 fois gamma égale à moins A fois gamma. Le système dial A sur phi 1 égale à la valeur propre avec le vecteur propre. Le système, avec la condition que phi 1 doit être normé. Phi 1 égale à 1, c'est-à-dire alpha 1 au carré plus bêta au carré plus gamma au carré égale à 1. C'est bon? Donc, le système, je peux déduire que alpha égale à 0, gamma égale à moins bêta et bêta égale à moins gamma. Bien sûr que gamma égale à moins bêta. J'ai la condition اللي عندي هنايا alpha égale à 0, bêta au carré هي دي عندك bêta au carré, gamma égale à moins bêta avec le module moins غتمشي égale à 1. Donc 2 bêta au carré égale à 1. Donc bêta égale à plus 1 racine 2. Et gamma égale à quoi? واش باقي l'écran partagé معكم يا شباب؟ واش l'écran باغي كتشوفوها؟ اوكي. Donc alpha déjà, donc bêta égale à plus 1 racine 2 et gamma شنو قلت على gamma من لهنايا؟ قلت على gamma باللي gamma égale à moins bêta. C'est bon? Gamma égale à moins 1 sur racine 2. Donc هكذا لقيت le vecteur propre phi 1 associé la valeur propre moins A. Et de même ديروا الكالكول ديالكم عاوتاني بالنسبه للفيكتور بروب باغ اكزومبل بلس ا. الفيكتور بلس ا قلت لكم الفالور بروب بلس ا اللي دو فوا ديجينيري، سيتادير عندها الفيكتور بروب في 2 وعندها البروب في 3. يعني البروبريتي شنو هي؟ ا اجي سور في 2 ايغال لا فالور بروب ا في 2 افيك في 2 ندير لها هي باغ اكزومبل الفا 2 بيتا 2 اي غاما 2 ونعمل لا ميم شوز. داكشي شفتو في الالجبر. سي بون شباب؟ دابا بالنسبه لوبيراتور هيرميتيك. بور لوبيراتور هيرميتيك راه توجور كتكون ا بلس ايغال ا. سي بون. وبور لوبسيرفابل يكون هيرميتيك وفوقاش ما كندويو على هيرميتيك سيتادير اوتوماتيكمون راه لي فالور بروبر ديالو لي فالور بروبر ديال لوبيراتور ا راه هما توجور ريال. سي بون. هنا راه نعطيكم دي زيكزامبل. باغ اكزومبل عطاك هاد لا ماتريس h بار اوميغا 1 1 1 دومي. دونك يمكن كانت شي اكزامان ديال 2017 h بار اوميغا 1 1 2. سي بون. ها لا ريبريزونطاسيون ماتريسيال ديالها 1 1 2 matrice la matrice elle est diagonale, donc les valeurs propres ce sont les éléments diagonaux, donc égale h bar oméga
H bar oméga et de H bar oméga. Mais H bar oméga عندك هنا كتعاود. Donc راه H bar oméga راها deux fois dégénéré et de H bar oméga non dégénéré. C'est bon. Ou puisque la matrice est diagonale, les vecteurs propres sont les vecteurs de base. C'est-à-dire, la valeur propre plus H bar oméga est 1. Le vecteur propre est U1. Le vecteur propre de H bar oméga aussi, donc U2, bien sûr, elle est deux fois dégénérée. Et la valeur propre de 2 fois H bar oméga, bien sûr, suivant U3, le vecteur de base U3, هي الفيكتور دو باز ديالها. هنا الشباب ركز معايا هنايا كيعطيك لا ماتريس A كيعطيك لا ماتريس A بهاد لا فورم هذا U1 U2 كتسمى البروجيكتور هذا اللي كنا دوينا عليه البروجيكتور سي بون تيقول لك ريبريزونتي هاد لا ماتريس كومون جو في فير غنعمر لي زيليمون دو ماتريس ديالي باغ اكزومبل هاد ليليمون اللي كاين هنايا هذا اللي فيه زيرو اشنو هو هاد ليليمون هذا اللي هنايا هاد ليليمون هذا اللي كنركز عليه هنايا راه هو U1 A U1 c'est bon donc A U1 c'est bon qu'est-ce que je vais faire donc A agit sur U1 A égale à quoi égale à A fois I c'est bon U1 c'est bon U2 moins I U2 U1 agit sur U1 c'est bon غتجينا هنايا U1 donc U1 ها هو دا A هذا هو A c'est ça c'est votre opérateur A et c'est ça sur U1 donc U2 غنجي لهنايا U2 U1 هذه مع هذه شنو غتجيني U2 U1 égale à 0 bien sûr et aussi اشنو غتجيني هنايا غتجيني هنايا هذا لو تيرم هذا هاد U1 avec U1 U1 avec U1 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 égale à 1 c'est bon donc هذا égale à quoi égale à A هذا le premier terme قلنا راه nul U1 مع U1 هي 1 غتجينا A moins I U2 c'est bon moins I fois U2 donc هذا ما هو إلا A sur U1 هذا هو غير A sur U1 أنا شنو باغي l'élément de matrice U1 A U1 اشنو غنعمل له غنجي نعمل هكذا U1 A U1 égal ها U1 ها هو دا A sur U1 هو A fois moins I c'est bon suivant U2 c'est bon اشنو غتجيك هنايا هذه راه غير فالور donc U1 sur U1 U1 sur U2 égale à 0 لحقاش هو باز orthonormé c'est bon donc داكشي باش جاتني هنايا 0 et de même إلا بغيت l'élément عاوتاني إلا بغيت l'élément qu'est-ce que je veux faire l'élément الثاني par exemple هاد A ملي جبتها par exemple هاد l'élément هذا ça c'est U1 A U2 U1 A U2 donc A agit sur U2 ça c'est votre opérateur A sur U2 sur U2 شنو غيجيكم هنايا sur U2 U2 égale à 1 U1 U2 égale à 0 donc A sur U2 égale هانتوما الشباب عمل هنايا A sur U2 U2 ها هي دي U2 donc U2 avec U1 égale à 0 حقاش هادو راه orthonormé U2 égale à 1 donc A sur U2 égale à A I U1 c'est bon أنا باغي U1 A U2 donc ها U1 A sur U2 اللي هو A I U1 donc A I غتخرج غتجيك هنايا هو U1 produit scalaire U1 égale à 1 donc هنا ملي جاتك IA c'est bon et de même غتلقى غتعاود نفس لا ميثود دو ميم غتلقى بلي هذا 0 0 0 حتى هنايا اشنو كيمثل هذا ليليمون باغ اكزومبل هذا هو في لا ليني U3 A U2 سي بون شباب
Je vais accepter quelqu'un. Donc c'est bon, Shabab. مسيو Oui? استاذ واخا شرحت شويه حيت كتزرب. اوكي. فين ما فهمتيش انت هنايا؟ اشنو اللي ما فهمتيش في هاد ليليمون هادي؟ قلت لكم قبيله كيفاش كنعمروا لا ماتريس ديالنا كيما عطانا لوبيراتور، كيما عطانا هاد لوبيراتور كيما غادي يكون. دونك لا ماتريس ديالك كيفاش غتعمرها؟ باش غتعمر لا ماتريس ديالك؟ قلت لك لا ماتريس باغ اكزومبل اللي هنايا عندنا هنايا في لا باز U1 U2 U3 ها لا ماتريس ديالك دون لا باز U1 U2 et U3. C'est bon. C'est ça sur U1, ça sur U2 et c'est ça sur U3. كيفاش غدير لي زيليمون د ماتريس؟ هاد ليليمون هذا هو U1 A U1. C'est bon. ليليمون الاخر انا في لا لين U1 هذا U1 A U2. هنا عاوتاني U1 A U3. عاوتاني هنايا شنو هو هاد ليليمون اللي غيكون هنايا؟ غتكون هنا U2 A. انا هنايا كاين في الكولون U1. هنا عاوتاني شنو عندي؟ انا كاين في لا ليني U2 كولون U2 A U2. سي بون. هنايا عاوتاني U2 A U3. عاوتاني هنايا شنو؟ U3 A U1. هنايا شنو؟ دونك U3 A la ligne U2. وهنا U3 l'élément diagonal A U3. C'est bon. هنا كيفاش كتحط لا ماتريس ديالك؟ باغ اكزومبل هنايا شنو عطانا؟ هنا عطانا لوبيراتور اللي عندنا باردون. عطانا لوبيراتور A il s'écrit sous forme de projecteurs. ها هما دو عندك. غتجي دير A كما عملنا قبيله A agit sur U1 A agit sur U2 A agit sur U3 وكتحسب لي زيليمون دو ماتريس. واش مفهوم الشباب؟ كاين شي واحد ما لقى شي صعوبه في هاد لابارتي هادي؟ انا نعاود ندير طيب شويه. هنايا نيت اشنو عطانا؟ عطانا l'opérateur A et A égale AA fois I U1 U2 c'est bon moins I U2 U1 c'est bon. أنا il a barré par exemple les éléments de matrice. Je vais calculer A agit par exemple sur U1 égale A égale à quoi? هذا agit sur U1 donc égale à A fois I U1 U2 moins I U2 U1 c'est bon. هنا عندك U1 اشنو كتعرفوا نتوما الشباب؟ Je vais changer la couleur. عندك U2 اشنو هو البرودوي سكالير؟ يجيك البرودوي سكالير U2
أجيك le produit scalaire U2 c'est bon U2 U1 هذا هو الأول عندك هنا U2 U1 c'est bon égal à quoi U2 U1 U2 U1 قلنا مختلفين I différent de G donc هذا égal à 0 donc هذا البروميير تيرم هذا غيجيني نول سي بون بحال غنقول هنا غنقول A I U1 U2 sur U1 c'est bon moins I U2 U1 هذا البروميير هنا في هذا لو تيرم دابا agit sur U1 c'est bon هذا égal à quoi égal à A U2 sur U1 égal à 0 c'est bon donc égal à 0 moins I U2 U1 sur U1 égal à 1 c'est bon donc هذا A sur U1 là-bas l'élément de matrice هذا égal à quoi égal à moins I fois A sur U2 et là-bas par exemple l'élément de matrice اللي قلت لكم U1 A U1 égal à quoi donc خلي U1 ها هي A agit sur U1 A agit sur U1 اللي هو هذا égal à moins I A U2 c'est bon égal à moins I A U1 U2 U1 U2 produit scalaire U1 U2 égal à 0 par exemple il a barré A l'élément de matrice U2 A U1 c'est bon l'élément de matrice U2 A U1 ها هو هذا l'élément de matrice U2 A U1 U2 A U1 ها هو l'élément de matrice U2 A U1 qu'est-ce que je vais faire خلي U2 A agit sur U1 A agit sur U1 égale à moins I A U2 c'est bon moins IA U2 agit sur U2 égale à 1 c'est-à-dire moins IA différent de 0 c'est bon كيفاش كنعملوا la représentation matricielle Donc, pour ce qui concerne la représentation matricielle. هاد la partie هادي شنو عندك؟ هاد la partie أخرى. Donc, هذا par exemple عطيتكم هادو B agit sur U1, U2, U3. C'est bon. Donc, B agit sur U1 égale à B U2 plus U3. U2 plus U3. هذا l'élément de matrice شنو هو؟ هو B U1 U2. Donc, B agit sur U1 هو هذا. B agit sur U1. B agit sur U1 égale à B fois U2 plus U3. C'est bon. هذا l'élément de matrice هذا اللي هنايا ما هو إلا U1 B U1 qui est égal B U1 réagit على U2 0 U1 réagit على U3 لحقاش هو différent donc égal à 0 c'est bon. إلا بغينا par exemple إلا بغينا l'élément الآخر الآخر اللي هو هذا شنو هذا l'élément اللي هنايا هذا l'élément cet élément هو U1 B U2 donc U1 par exemple هذا اللي هنايا B agit sur U2 U1 B U2 A U1 B agit sur U2 هاي في l'exercice هنا B agit sur U2 B agit sur U2 égale à B fois U1 égale à B sur U1 donc égal B راه غير تخرج على برا تجيك U1 agit sur U1 égale à B donc داكشي باش حطينا B هنايا est-ce que c'est clair شوفوا الشرط شنو كيقولوا الشباب سي بون تلقاو لا بريزونطاسيون ماتريسيال ديالكم هي هذه
بالنسبه لي بوستولا اون ريزومي بوستولا 1 et description de l'état du système تيقول لك à l'instant T donné l'état du système physique est défini ou bien est donné par le quête psi de T. C'est bon, هذه le postulat 1. Pour le postulat 2, description des grandeurs physiques, une grandeur physique A mesurable est représentée par une observable A. C'est bon. Par exemple, la grandeur physique اللي كتعرفوا شنو هو الgrandeur physique اللي كتعرفوا هو l'énergie. C'est bon, est représentée par l'observable l'hamiltonien. هذه هي le postulat 2. يقول لك أي grandeur physique mesurable est représentée par une observable واحد l'opérateur bien sûr يكون hermétique علاش داكشي علاش l'hamiltonien toujours il est hermétique يعني les valeurs propres ديالو راهم غيال داكشي علاش l'énergie راه دائما غيال. C'est bon. Le postulat 3 il y a résultat de mesure. Donc la mesure d'une grandeur physique A ne peut donner comme résultat qu'une des valeurs propres de A. Et les mesures de A, on a les valeurs propres dialogue, les mesures de H, on a les valeurs propres dialogue. Le principe de le postulat 4, il y a le principe de composition spectrale. Donc, par exemple, donc spectre discret, non dégénéré. Par exemple, quand la matrice, une mesure ديال A, mesure ديال واحد l'opérateur عندكم عطاكم les valeurs propres ديالو non dégénérées. يعني les vecteurs propres اللي عندكم راه unique. تنقولوا بلي la probabilité de trouver هاد la valeur propre par exemple AN ou lambda n égale هذيك الفيكتور propre اللي لقيتي produit scalaire على l'état du système psi, c'est-à-dire que le système il est dans l'état كذا au module au carré, c'est bon, sur psi. Il a quand psi normé, réagit psi sur psi égale à 1. Normalement, ce que c'est bon. Mais il a un problème. Il n'y a pas de problème. Mais pour les spectres dégénérés, il a un spectre dégénéré, par exemple, un spectre dégénéré. Il a par exemple la valeur propre à n, un deux vecteurs propres, phi1 et phi2, deux fois dégénéré. Par exemple, deux fois dégénéré. La probabilité de trouver, la probabilité égale. Dire phi1 agit sur psi, bien sûr, le produit scalaire d'Elhom au carré, sur la norme psi, plus phi2 sur psi au module au carré. C'est bon. Il a quand trois fois dégénéré, il fait 3 psi, fait 3. L'exemple, par exemple, AN est 3 fois dégénéré. Donc, le vecteur propre phi1, phi2 et phi3. Donc, on a la sommation. Donc, phi1, psi, produit scalaire phi1, psi, le vecteur propre là, phi1, psi au carré, au module, phi2, psi au module au carré, phi3, psi au module au carré. C'est bon. هنا شنو كيقول لك البوستولا 5 réduction du paquet d'onde كيقول لك si la mesure de A في واحد l'état psi يعني mesure de A dans un état psi donc comme résultat de mesure la valeur propre par exemple AN هاد la valeur propre AN عندها par exemple عندها واحد الفيكتور propre نسميوها في N c'est bon كيقول لك l'état du système immédiatement après la mesure c'est شي واحد donc l'état du système après la mesure كيسميوها psi prime c'est bon égal شنو كتساوي هي la projection normée de psi sur le sous-espace associé à la valeur phi n هي البروجيكتور كتسميوه phi n sur l'état اللي عندكم اللي في الاول فين نعمل فيها لا ميزور هذه بسي بريم هي الى l'état immédiatement après la mesure sur la racine de psi le projecteur اللي عندي psi par exemple لقيت واحد لا فالور par exemple au 0 الفيكتور بروبر par exemple ديالها هي phi 1 et phi 2 نقولوا بلي دو فوا ديجينيري البروجيكتور في هذه الحاله شنو كيساوي البروجيكتور كوم اكزومبل البروجيكتور اللي عندي بي اللي غندير عليه راه ما هو الا في 1 بروجيكتور في 1 بلس في 2
مازال نشوف ليكزercice ان شاء الله. دونك هذه الا كانت دو فوا ديجينيري، الا كانت نون ديجينيري عندي لا فالور بروبر اونيك هي في 1، بروجيكتور غتبقى يجيك في 1 في 1، بروجيكتور في 1 في 1، البروجيكتور 1. وهذا البروجيكتور في 1 في 1 غي اجي سور بسي، غنعمل اجي سور بسي، وهذه ما هي الا لا فالور موين ديال البروجيكتور. فاش غتسمع باللي لا فالور موين ديال البروجيكتور راه ما هي الا بسي بروجيكتور بسي. بيان سور سور بسي راه غتكون نورمي. سي بون. دابا تيقول لك ليفولوسيون، البوستولا 6 ايفولوسيون دو سيستيم donc l'évolution du système dans le temps. Bien sûr, le système, bien sûr, on a l'équation de Schrödinger dépendant du temps, IH bar, la dérivée de psi de t, bien sûr, sur dt égale à h fois psi de t. C'est bon. Par exemple, h, la méthode h, l'énergie cinétique plus le potentiel, l'oscillateur harmonique comme p au carré plus 2n, plus v de x ou 1 demi m oméga au carré x au carré. Il est que le système est conservatif. Le système conservatif. C'est-à-dire que h, il est indépendant du temps. هذه الحالة اش غيكون عندي؟ ديك psi de t égale à exponentielle moins i h t sur h bar fois psi de 0. داير عندكم واحد ليكزيرسيس مازال غنخدمو ان شاء الله. سي بون. هادشي بالنسبه لي بوستولا اون ريزومي. نجيو نشوفوا هاد ليكزيرسيس هذا. عطانا باللي a sur u1، نشوفوا دابا لابليكاسيون. a sur u1 égale à 1 fois u1، a sur u2 égale à u2، a sur u3 égale à moins 2 u3. قال لي عطيني لا ماتريس ديال a وديال b وديال a au carré و b au carré. هاد لا ماتريس كيفاش كتبان لكم؟ u1 u1 u2 u2 u3 u3. دونك راه باينه هاد لا ماتريس راها دياغونال. دونك هاد لا ماتريس ها لي زيليمون دياغونال ديالها 1 1 moins 2. دونك u1 غنجي نعمل هنايا باغ اكزومبل u1 sur u1 égale à 1. دونك هي اللي غنحطها هنايا. ما عرفتش واش كلشي كيعرف يعمل هاد الريبريزونطاسيون ماتريسيال ولا ما. خليو لي ميساج في الشات نشوف. ما عرفتش واش كلشي كيعرف يعملها ولا ما. واش كلشي كيعرف يدير سميتو. ما تنعرفوش مثلا. وي نو مسيو. هاد لا ماتريس اللي كتبان لك هنايا a sur u1 كما قلت لكم u1 اللي على بلي 1 في هذه الحاله راه اشنو قلنا على الفيكتور بروب. تكون واحد لا ماتريس a اجي سور في n كتساوي واحد لا فالور a n سور في n. سي بون. ما كتبدلكش هاد في n اللي عندك هنايا. سي بون ما كتبدلش. دونك هنا عندي a sur u1 égale à u1 1 fois u1. C'est bon. Donc 1 راه valeur propre ديال a avec le vecteur propre u1. Donc غتكون لا ماتريس دياغونال ها 1 عاوتاني a sur u3 égale à moins 2 u3. غنجي نعمل هنا باش نعمل هاد لي زيليمون دو ماتريس. نعمل هنا u3 ونعمل moins 2 u3 égale à 1 avec le moins 2 اللي هنايا. هنا حطيت لا ماتريس دياغونال. هادي اللي شي شويش بغات سميتو. اشنو غنعمل هنايا؟ الا عملت هنايا عندي u2. شوفوا الشباب الله يرضي عليكم. عندي هنايا u2. سي بون. عندي u2 هنايا u2. دونك الا عملت هنايا u1 غتجيني u1 bu1 2i u1 u2 شنو كيساوي u1 u2 ايكال 0. سي بون. دونك هاد ليليمون هذا في هاد الحاله هادي، في هاد الحاله فاش غتجيك u1 bu1 ايكال 0. شنو غادي u1 ها u1 شباب ها u1 b u1 b u1 ها هو ليليمون 0. نجي لهنايا نشوفها غتبان لكم الشباب. عندي b sur u1 ندير هنا u2. عندي هنا u2. دونك 2i u2 sur u2 produit scalaire égale à 1. u2 sur u2 égale à 1. C'est bon. غتجيني 2i. C'est bon. اشنو عندي اخر عاوتاني هنايا؟ نجي ليليمون اللي هو يجيني ساهل هو b sur u3 égale à 2 u3. دونك هي هادشي اللي نحطها هنايا. هذه هي الريبريزونطاسيون ديال لا ماتريس.
الا بغيت لا ماتريس ا او كاري، هاد لا ماتريس فاش كتكون عندك لا ماتريس دياغونال، فاش دير لها الا او كاري راه سي سامبل، يكفي انك دير غير 1 او كاري، ا او كاري، هذا او كاري، هذا او كاري، هذا او كاري. مي بور بي نو، بور بي لا. بور بي الا بغيتي بي او كاري شنو غتجي دير؟ غتجي دير بي او كاري، خصك تشوف لا ماتريس بي او كاري اجي على يو 1، B au carré agit sur U2 et B au carré agit sur U3. C'est bon. ولكن كيفاش شنو كنعرف؟ انا كنعرف هنا في ليكزيرسيس اللي عطاني في ليكزيرسيس غير B sur U1 B sur U1 B sur U2 B sur U3. ملي غتجيني B au carré هنا اللي فاش كنت عملت لكم في الغابيل باغ اكزومبل باغي B au carré sur U1 راه ما هي الا B و B sur U1. دونك هذا هو الاول غياجي، عاد نرجعو ثاني بي غتاجي على هذا كامل. شوف شنو عندنا بي او كاري هو بي يو 1، بي كي اجي سور يو 1 دابخي ليكزيرسيس هو 2 زي و يو 2، 2 زي غتخرج على برا غتجيك بي عاوتاني اجي سور يو 2، بي اجي سور يو 2 هو موان 2 زي يو 1. دونك بي او كاري يو 1 ايكال 4 فوا يو 1. خليو لي الشباب في الشاط واش هادشي بسيط ديال الريبريزونطاسيون ماتريسيال باش ندوزو ونشوفو شي حويجات اخرين. خليو لي في الشات لي ميساج ديالكم واش هادشي بسيط ندوزو. دونك سي بون. سي بون ها بي او كاري غتجيك. دابا قال لك واش هادو ارميتيك. هنا الشباب فاش خصك تركز الله يرضي عليك. دونك اي ماتريس قلنا على لا ماتريس، هاد لا ماتريس ا ها لا ماتريس ا، لا ماتريس ا ايغال 1 1 moins 2 diagonale, les autres éléments راهما nul. La matrice A au carré égale à 1 1 4 diagonale حتى هي. هاد لي فالور بروبر 1 1 moins 2 1 1 4. هاد لي دو ماتريس شوف الشرب واش ارميتيك. هاد لي دو ماتريس تبع في لا راجل. هاد لي دو ماتريس اللي عندنا هما دي ماتريس diagonale où les éléments diagonaux sont réels 1 1 moins 2 sont réels. Donc راهما hermétique لحقاش لي فالور بروبر هما 1 1 4. سي بون. دونك هادو hermétique. اشنو بقى ليا بي او كاري؟ كيفاش لقيت لا ماتريس بي او كاري؟ تبع الشباب لا ماتريس بي او كاري دياغونال عندها 4 4 4 ولي فالور بروبر ديالها هما 4 4 هما لي زيليمون دياغونو. لي فالور بروبر ديالها هما 4 4 4 هما راه غيال ودياغونال. دونك بي او كاري hermétique. سي بون. اللي فيه المشكل هو بي. اشنو كتلاحظوا في بي؟ نجيو لبي ايغال بي ايغال كوا بي. كنجي كنشوفو بي في لا ماتريس ديال بي ها لا ماتريس بي، لا ماتريس بي ايغال باش نشوف واش هي هيرميتيك 0 موان 2 زي سي بون 0 0 0 0 2. اول مرحله هذه فيها لي زيليمون ديالها كاينين دي كومبلكس هنايا، كاينين دي نومبر كومبلكس. اولا بالنسبه لي زيليمون دياغون 0 0 2 لي زيليمون دياغونو هما غيال وحده. وعاوتاني il représente واحد لا symétrie de conjugaison par rapport diagonal. il représente une symétrie de conjugaison par rapport au diagonal. علاش عندك هنا موان 2 زي، موان 2 زي اشنا هو الكونجوغي ديالها هو 2 زي. سي بون. عاوتاني عندي هنا 0 0. دونك فاش كتكون عندك واحد لا ماتريس كنقول باللي بي ني با دياغونال، لي زيليمون دياغونال ديالها سون ريال، لي زيليمون دياغونال يكونوا ريال. سي بون. وهي راه ماشي دياغونال mais elle présente une symétrie de conjugaison par rapport au diagonal. Bien sûr, les valeurs propres ديالها غيكونوا réelles وراه ب في هذه الحاله راها hermétique. C'est bon. Par exemple, نعطيك واحد لا ماتريس par exemple A égale à 1 4 5 I moins I 0 0 0 2 I وهنايا عندي moins 2 I. هذه les éléments diagonaux sont réels, c'est bon, ils représentent une symétrie de conjugaison par rapport au diagonal. Donc, on a moins I, on a moins 2I, 2I, on a 0, 0. C'est bon qu'il y a une symétrie de conjugaison avec les éléments diagonaux sont réels. Donc, A est hermétique, donc c'est-à-dire les valeurs propres de A
اوتوماتيكمون خصهم يخرجوا لك غيال فاش كتكون خدام في ليكزيرسيس وكتقابل لي لوبيراتور ارميتيك ولقيتي لي فالور بروبر ديالك هما دي فالور كومبلكس راجع الامور ديالك راك غلط. سي بون الشباب نشوف في الشاط عفاكم واش واضحه البارتي هذه. ممكن تخلي لنا الدوكيمون غنخلي لكم الدوكيمون عفاك. واش واضحه الشباب هاد البارتي ديال سميتو pour déterminer les vecteurs propres. باغي غنشوفوا لي فيكتور بروبر باقي عندنا دي زيكزيرسيس من ليكزامان. خوله منصف نو قلت لكم لا ماتريس نعاود الشباب لا ماتريس هي لا ماتريس باغ اكزومبل اللي عندي هنايا فيها 1 4 5 لي زيليمون دياغونال يكونوا ريال و il présente une symétrie de conjugaison. كاين واحد الكونجوغي هذا موائي. شنو هو الكونجوغي دو موائي؟ هو اي الكونجوغي دو موان 2 زي هو هذا يعني كاين واحد السيميتري بالنسبه لهذا. ها لا ماتريس كتكون عندك لا ماتريس هي ديال لا ماتريس ديالك ها لا ماتريس ديالك سي بون لي زيليمون دياغونال ها هما هادو وكاين واحد السيميتري دو كونجوغيزون هذا مع هذا عاوتاني هذا مع هذا هذا مع هذا تكون واحد السيميتري دو كونجوغيزون. لقيت هنا اي لقى هنا موائي لقيت هنا 2 زي لقاه موان 2 زي باش نقول عليه بلي ارميتيك. الا ما كانش كيفيريفي هذا الشيء راه با ارميتيك. ها هي لا ماتريس بي 0 ريال 2 عندي موان 2 زي عندها هنا 2 زي دونك هذا راه ارميتيك. اش كتعني ارميتيك؟ يعني راه كيفاش عامل راه لي فالور بروبر ديالو راهم ريال. بالنسبه لعاوتاني لا ماتريس ا نرجع لا ماتريس ا اشنو هما لي فيكتور بروبر دو ا 1 1 4 1 فالور بروبر دوبل راه دو فوا ديجينيري لحقاش عندك الفيكتور بروبر يو 1 لي فيكتور دو باز لحقاش دياغونال اي 2 اي 4 الفيكتور بروبر ديالها هي اي 3 سي بون بي او كاري ماتريس دياغونال 4 4 4 الفالور بروبر هي 4 راها 3 فوا ديجينيري عندك تعود 3 فوا. علاش؟ لان عندك الفيكتور بروبر يو 1 الفيكتور بروبر يو 2 الفيكتور بروبر يو 3 لحقاش هي ماتريس كيفاش عامله ماتريس دياغونال دونك 3 فوا ديجينيري لحقاش الفيكتور بروبر الاولى يو 1 الفيكتور بروبر يو 2 الفيكتور بروبر يو 3 سي بون شباب. المشكل بالنسبه لا ماتريس بي اللي سولنا الاخر كومون ديتيرمين لي فالور بروبر ديال بي لي فالور بروبر دو بي نشوف عنده واش لقيت انا لي فالور بروبر دو بي ديجا. Pour déterminer les valeurs propres de B, ها لا ماتريس B اللي عندكم هاد لا ماتريس اللي عندي هنايا غناخذ باغ اكزومبل ليليمون دياغونال 2 باش نسهل على راسي شويه فاش كتكون عندي بحال هاد لي تيب ديال الماتريس ناخذ ليليمون دياغونال 2 ليليمون دياغونال هذا راه هذه راه فالور بروبر ليليمون دياغونال ونضرب على هاد الكولون وعلى هاد اللين غتبقى لي هاد لا ماتريس صغيره اللي ديفيني دون لا باز بيان سور U1 et U2 سي بون دونك بي نسميها بي 3 فالور بروبر غتبقى لي هاد لا ماس 2 هاد لا ماتريس 2 0 موان 2 زي كتسمى ريستركسيون ديال بي بيان سور اللي ديفيني دون لا باز U1 et U2 ضربت على هذه اللي فيها لا فالور بروبر 2 مشات غتبقى لي هاد لا ماتريس هذه دونك لي فالور بروبر ديال هاد لا ماتريس ريستركسيون كي ديفيني دون لا باز U1 et U2 راه هما لي فالور بروبر ديال بي. كيفاش غنعمل لها ديتيرمينون ديال بي موان لامدا فوا لا ماتريس ايدونتيتي تجيني لي فالور بروبر يجوني 2 موان 2 ما كنظنش شي واحد باقي عنده مشكل في هاد لي فالور بروبر. اشنو لقيت في لي فالور بروبر؟ لقيت في الاولى 2 علاش 2 كاينه في ليليمون دياغونال جات في اي 3 دونك الفيكتور بروبر ديالها هي اي 3 باش نسهل على راسي لا ماتريس ريستركسيون دون لا باز U1 et 2 حدي راسك دون لا باز U1 et 2 لقيت لي فالور بروبر كاينه 2 موان 2 2 عندي هنايا وعندي هنايا دونك 2 راه فالور بروبر دوبل غنقول عليها بلي راها 2 فوا ديجينيري عندي 2 هنايا اي 2 هنايا وعاوتاني بي 2 ايكال موان 2 اللي لقيت هنايا راها نون ديجينيري. كومون جو في ديتيرميني لي فيكتور بروبر؟ ديجا لا فالور بروبر 2 اللي قلت لكم راه جات في الدياغونال ها هي الفالور بروبر 2 اللي جات في الدياغونال اللي عندي هنايا ها هي دي راه جات مع اي 3 دونك الفالور بروبر الفيكتور بروبر ديالها هي اي 3 مي بقات ليا الماتريس ريستركسيون اللي ديفيني دون لا باز U1 et 2 دونك فاش غنجي نقول لك باللي هاد لا فالور بروبر 2 عندها اي 3 بقات لي لا ماتريس ريستركسيون عندها لي فالور بروبر لامدا 1 ايكال 2 لا ماتريس ريستركسيون لي فالور بروبر ديالها هي 2 و موان 2 بور لا فالور 2 اشنو غنجي نعمل نسمي لامدا 1 هي الفيكتور بروبر ديالها لامدا 1 ايكال
égale à alpha U1 plus bêta U2. علاش ما درتش U3 parce que هاد لا ماتريس B اللي عندك ريستريكسيون اللي ديفيني دون لا باز U1 U2 عندك تزيد U3 تزيد غاما U3 كما عملنا قبيله عندك تزيد تعمل هنايا بلس غاما U3 نو parce que la matrice restriction راه définie dans la base U1 U2 غتعمل الكالكول ديالك ها لا ماتريس ها هي دي قلنا على الكيت راه كتكون على شكل لين ها لا فالور بروبر 2 ها اللي عندك دونك غتخرج لا كونديسيون باللي الفا ايغال 1 racine 2 وهذه اي sur racine 2 وهذه هي الفيكتور بروبر ديالك اسوسي على لا فالور بروبر 2 دونك لا فالور بروبر 2 عندها U3 وعندها هاد لامدا 1 خليو لي في الشاطئ الشباب نشوف واش كلشي كيعرف يعمل هذه القضيه هذه بي اجي سور الفيكتور بروبر ايغال لا فالور بروبر كذا وتخرجوا السيستيم ديالكم نشوف الشاطئ قبل ما ندوزو لهاد لابارتي هذه واو نو شكون دونك اشنو عندكم الشباب هنايا قلنا كتجي كتحط واش تبعتوا معنا في الاول ولا ما تبعتوش دونك عندي لا ماتريس ديالي هي بي اللي بغيت نوجد الفالور الفيكتور بروبر ديال هاد لا فالور بروبر 2 دونك بي لا ماتريس بي لوبيراتور بي اجي سور الفيكتور بروبر كتجيك لا فالور بروبر سي بون مع الفيكتور بروبر ديالها ما كتبدلش الفيكتور بروبر قلنا لي كونديسيون خصها تكون ديفيني دون لا باز U1 U2 افيك لي كوفيسيون الفا اي بيتا سي بون ما زدتش U3 لحقاش هاد لا ماتريس اللي ديفيني دون لا باز U1 U2 كنحط لا ماتريس بي ها هي 0 0 موان 2 زي 2 زي ها الفا ها بيتا ايغال لا فالور بروبر هنا غير هنايا دابا كنطبق غير هنا ها لا ماتريس بي ها لامدا 1 ها 2 ها الفا ها بيتا قلت لكم دائما الكات هذه اللي عندي هنايا هذه اللي كتبت لكم هذه الكتابه هذه ليكريتور هذه راه ايغال الفا بيتا سي بون شباب دونك لامدا 1 ايغال 1 سور راسين 2 دونك اشنو غنعمل 0 فوا الفا 0 موان 2 زي فوا بيتا موان 2 زي فوا بيتا ايغال 2 الفا من هنا غتخرج لا كونديسيون ديالك باللي الفا باللي بيتا ايغال اي الفا سي بون شباب ها انت عندك موان 2 زي الفا ايغال 2 موان 2 زي بيتا موان 2 زي بيتا ايغال 2 الفا دو غتمشي مع 2 غتجيك بيتا ايغال اي الفا اي ابخي شنو غنعمل لا كونديسيون الاخر هو لا كونديسيون هاد الفيكتور بروب تكون نورمي دونك الفا او كاري بلس بيتا او كاري ايغال 1 سي بون شباب Et c'est la même chose. Pour B2 égale à moins 2, donc la matrice restriction B sur le vecteur propre égale la valeur propre fois le vecteur propre. La matrice اللي عندك هي 0 2i moins 2i 0 هذه dans la base U1 et 2 les coefficients ديالو اللي نسميو les coefficients alpha 2 bêta 2 égale اشنو هي la valeur propre هي 2 c'est bon 2 ولا moins 2 هنا عندي donc ها alpha 2 ها بيتا 2 وتحل هذا السيستم تخرج لا ريلاسيون انتر الفا اي بيتا ا كونديسيون كو الفا 2 او كاري بلس بيتا 2 او كاري سوا ايغال 1 سي بون وتخرج الفيكتور بروبر ديالك ها هي دي لامدا 2 دونك اون ريزومي هاد لا ماتريس ا لا فالور بروبر 1 راه دو فوا ديجينيري عندها لي فيكتور بروبر U1 U2 موان 2 عندها U3 بور لا ماتريس بي عندك pour la valeur 2 راه دو فوا ديجينيري عندها لامدا 1 وعندها U3 وموان 2 عندها لامدا 2 سي بون شباب نشوف في الشاطئ شنو عندكم هنايا دونك كيبان لي ندوزو هاد الكالكول ماتريسيال وهاد الشيء هذا راه لي فالور بروبر لي فيكتور عافاك نسولك عافاك بالنسبه لهذيك لي كوفيسيون هذيك الفا ايتيغال موا اي بيتا و اي الفا ايتيغال بيتا واش بحال يعني نقدروا ناخذوا وحده فيهم فين هي يعني واش نقدروا ناخذوا بيتا هي اللي كتساوي اي الفا ولا غادي ناخذوا الفا كتساوي موا اي بيتا
اللي بغيتي. شنو عندي هنايا انا راه فاش قلت لك شنو كتبت هنايا، لقينا باللي موان اي بيتا، لقينا باللي موان اي بيتا ايكال الفا، ياك؟ اشنو غديري هنايا؟ دونك بيتا ايكال كوا؟ دونك واش هادشي لقينا قبيله الفا ايكال موان اي بيتا؟ نشوف. هي هادي. لقينا موان دو زي موان اي بيتا ايكال الفا. دونك بيتا ايكال كوا؟ دونك نضرب هنايا في اي ونضرب هنايا في اي، غتجيني موان اي او كاري فوا بيتا ايكال اي الفا. اي او كاري ايكال موان 1 افيك لو موان، صافي كو بيتا ايكال اي الفا. صافي تلقاي لا كونديسيون، غتجيك الفا او كاري بلس الموديل ديال بيتا او كاري هو اي الفا او كاري ايكال 1. الموديل ديال اي ايكال 1، دونك غتجيك 2 الفا او كاري ايكال 1. دونك الفا ايكال 1 سور راسين 2 اي بيتا ايكال اي الفا، يعني اي سور راسين 2. سي سامبل. بالنسبه لهاد لابارتي الشباب ما كنظنش بلي راه فيها شي مشكل، راه شي حاجه اللي غدربوا غير على لي كالكول ديال لي زالجيبر باش ما نضيعوش فيهم الوقت بزاف، راه درنا كيلك طاش عليهم. بالنسبه شنو بقى لنا هنايا؟